سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب چيو آهي ته سنڌ حڪومت شهر ۾ بهتري جا ڪم ڪري رهي آهي. هن چيو ته اڳوڻي ميئر وسيم اختر کي شهر جي بهتري لاء ڪم ڪرڻو ئي نه هو ان ڪري هو اختيار نه ملڻ جون ڪوڙيون دانهون ڪندو هو. ڦوهارا چوڪ وٽ ميڊيا سان ڳالهائيندي مرتضيٰ وهاب چيو ته وڏي وزير هر ڀيري پيش ٿي نيب کي جواب ڏنا. هن چيو ته پي پي پرڏيهي فنڊنگ بابت جواب جمع ڪرايو آهي. سندس چوڻ هو ته پي ٽي آء تي پنهنجي ميمبرن پرڏيهي فنڊنگ جو الزام لڳايو آهي، پي ٽي آء پرڏيهي فنڊنگ جو جواب نه ڏئي سگهي آهي. هماري اوپر الزام پي ٽي آء ڪي فرخ حبيب لگا رهي هين، يه فرق هي، جو لوگ ان ڪا اپنا رازدار ٿا، ان ڪا اپنا آدمي ٿا، اس ني ڪها ڪي پي ٽي آء ڪي جو فنڊنگ هي وو مشتبه هي، وو غلط هي، وو ممنوع هي. هماري باري مين تو الزام فرخ حبيب لگا رهي هين اور انهون ني اس لئي لگايا تاڪي معاملي مين وو اٽينشن ڪو ڊائيورٽ ڪر سڪين. تاڪه يه جو سارا فوڪس ميڊيا ڪا، اليڪشن ڪميشن ڪا، پاڪستان ڪي عوام ڪا پي ٽي آئي ڪي فارن فنڊنگ پي ٿا اس ڪي اوپر وو ڊائيورٽ ڪر سڪتي هين اٽينشن ڪو تو وو ڊائيورٽ ڪرني ڪي ڪوشش ڪر رهي هين. پيپلز پارٽي ني تمام سوالات ڪا جواب اليڪشن ڪميشن ڪي سامني جمع ڪرايا هي. مرتضيٰ وهاب چيو ته ثابت ٿي ويو آهي ته وفاقي حڪومت نااهل آهي، حڪومت ملڪ جو ٻيڙو ٻوڙي ڇڏيو آهي. هن چيو ته وزيراعظم کي عوام جي ڪا به ڳڻتي ناهي، ملڪ ۾ مهانگائي وڌي وئي آهي، حڪمرانن کي پرواهه ئي ناهي. مرزا وهاب چيو ته مان عوام نه پر پي ٽي آء کي مهانگو پيو آهيان، مان رڳو پي ٽي آء کي واوکو ڪندو رهندو آهيان. مين پي ٽي آء ڪي اوپر مهنگا پڙ رها هون، مين روز آ ڪي جو پي ٽي آء ڪا غلط، متضاد، عوام دشمن بيانيه هي، پي ٽي آء ڪي جو منافقانه پاليسيز هين، عوام دشمن پاليسيز هين، ان ڪي اوپر بات ڪرتا هون، تو مين شڪر گذار هون ڪي حليم عادل شيخ صاحب ني ميري باري مين يه ڪهه ديا ڪي مين ان ڪو ٽف ٽائيم the رها هون. اب الله خير ڪري الله خير ڪري شيخ رشيد ني ڪها ٿا ڪي صرف مراد علي شاھ ٽف ٽائيم the رهي هي تو اس ڪي خلاف نيب ڪي ڪيسز اسٽارٽ هو گئي تو الله تعالي مجھ پر ڪرم ڪري مين مين صرف اور صرف ان ڪي منافقانه ان ڪي دوغلي ان ڪي عوام دشمن پاليسيز ڪو ايڪسپوز ڪرتا رهون گا. هن چيو ته سنڌ جون اسپتالون وفاق جي جاگير ناهي جو انهن جي حوالي ڪيون وڃن. ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.